السلام عليكم ومرحبا بكم من جديد معايا في قناتي. اليوم غنشارك معكم جوج اشكال ديال الفيانوازغي اللي هشاش وخفاف كالقطن بعجينه وحده مورقه ورطبه. قدميها لضيوفك ولعائلتك. نتمنى الفيديو ديال اليوم يعجبك. Bonjour à tous et j'espère que vous allez bien. Je suis heureuse de vous retrouver pour une nouvelle recette. Je vous propose aujourd'hui deux sortes de viennoiseries, feuilletées et moelleuses à souhait. Je vous laisse avec la recette, j'espère que ça vous plaira. غادي نحتاجو كاس ديال الماء ما يعادل 250 مليلتر، 50 مليلتر ديال زيت المائده، كاس ديال ياغورت طبيعي، 600 غرام ديال الدقيق الابيض الفرص، معلقه كبيره ديال خميره الخبز اليابسه، معلقه صغيره ديال النيدو حليب غبره، معلقه صغيره ممسوحه ديال الخميره ديال الحلوى، ساشي السكر الفاني، 140 غرام ديال الزبده حيوانيه، 75 غرام ديال السكر سنيده، وكميه من مايزينا للتوراق. On aura besoin de 50 ml d'huile, 250 ml d'eau tiède, un pot de yaourt nature, 600 g de farine type 45 ou 55, une cuillère à soupe de levure boulangère sèche, une cuillère à café de lait en poudre, une cuillère à café rase de levure chimique, un sachet de sucre vanillé, 140 g de beurre doux, 75 g de sucre en poudre et une bonne quantité de fécule de maïs maïzena. في قصعة أو في إناء أو لا كيف ديال الغوبو غنوضعو جميع العناصر ما عدا الماء، الزبدة ومايزينا. الزبدة ومايزينا غادي نخليوهم للتوراق، والماء غادي نضيفوه تدريجيا حتى نحصلوا على واحد العجين لين. Mettez le beurre et la maïzena de côté, c'est pour le feuilletage. Et commencez par mettre le reste des ingrédients dans un bol ou dans la cuve de votre robot, sauf l'eau qu'on va rajouter progressivement jusqu'à l'obtention d'une boule de pâte un peu molle. هذه هي لا تكستور ديال العجينه اللي حصلنا عليها. غادي نغطيوها ونوضعوها في شي مكان ساخن حتى يتضاعف الحجم ديالها. Voici la texture de notre pâte. Couvrez et puis laissez lever dans un endroit chaud. ندوبو الزبدة ونخليوها حتى تبرد جانبا. Faites fondre votre beurre et laissez refroidir de côté. وهذه هي العجينة منين خمرات. غادي نوضعوها على سطح العمل مرشوش بمايزينا بلا ما نخرجوا منها الهواء، وغادي نطلقوها بالمدلك. Après la levée, aplatissez la pâte sans la dégazer sur un plan de travail saupoudré de maïzena. هذا هو السمك العجين من بعد ما طلقناه. غادي ندهنوه بالزبده اللي سبق لينا وذوبنا وخليناها حتى بردت، كتكون مسائله ما قابطه في راسها. غادي ندهنو سطح العجين كامل. Voici l'épaisseur de la pâte. Badigeonnez-la de beurre fondu et puis saupoudrez de maïzena, fécule de maïs. نرشو سطح العجين كامل بمايزينا من جميع الجوانب وغادي نلويوها على راسها كيف مبين دابا في الفيديو. Enroulez la pâte sur elle-même puis rabattez les extrémités vers le centre. ومن بعد غادي نجمعوا الأطراف في الوسط كيف مبين دابا في الفيديو. غادي نلويو الطرف على الطرف الآخر كيف مبين. Et puis plier encore une fois. نوضعوا العجين في صاك بلاستيكي وغادي نحتفظوا به مدة نص ساعة في الثلاجة. Mettez votre pâte dans un sac congélation puis placez au frais une demi-heure. للتزيين كيبقى اختياري. انا هنا اختاريت لا كريم باتيسيير بالشكلاط، ان شاء الله قريب نحط لكم الوصفه. لا كونفيتور ديال المشماش، رقائق اللوز، بيستاش مهرمش، بيضه، معلقه كبيره الحليب، معلقه صغيره الخل، حبيبات ديال الشوكولاط ولي باتوني ديال الشوكولاط. Pour la garniture et la déco, j'ai choisi la crème pâtissière au chocolat, la confiture d'abricot, les amandes effilées, les pistaches concassées, un œuf, une cuillère à soupe de lait, une cuillère à café de vinaigre blanc, des pépites et des bâtonnets de chocolat.
من بعد نصف ساعة غادي نخرجوا العجينة من الثلاجة، كتكون خمرات واحد شوية. غنوضعوها فوق سطح العمل مرشوش بمايزينا، وغادي ندلكوها غير شويه، نزلوها ونقسموها على جوج، نص نستعملوه دابا والنص الاخر غادي نستعملوه من بعد. ممكن تخليوه في الثلاجه بما ما نساليو من العجينه الاولى. شوفوا التوراق ما شاء الله كي كيجي. دونك غادي نطلقوا العجينه مزيان رقيقه، وغادي ندهنوها بلا كريم باتيسير، نرشوا عليها حبيبه الشوكولاط ونحيدوا داك الاطراف اللي زايده. Après une demi-heure de repos, vous sortez votre pâte, vous la mettez sur un plan de travail saupoudré de maïzena. Vous l'aplatissez légèrement, vous coupez votre pâte en deux. Vous pouvez garder l'autre moitié au frais ou juste à côté sur le plan de travail. Vous aplatissez l'autre partie finement. Vous étalez votre crème pâtissière au chocolat. Vous saupoudrez 2 pépites de chocolat, puis vous retirez les extrémités. ندوزو القطعة ديال البيتزا في مايزينا، وغادي نقطعو شرائح من العجين بهاد الطريقة هادي كيف مبين في الفيديو. عاد غادي نلويوهم على بعضياتهم باش يعطيونا شكل حلزوني. À l'aide d'une roulette à pizza que vous passez dans la maïzena, vous coupez des bandes et puis vous les roulez sur elles-mêmes. نوضعو الشناك ديالنا في الصينيه اللي غادي تدخل الفران، ندوزو صباحنا في مايزينا، عاد نضغطو عليهم ليجيرمون، ندهنوهم بخليط البيض مع الحليب والخل الابيض، ونخليهم يخمروا حتى يتضاعف الحجم ديالهم تقريبا 30 دقيقه. عاد غادي ندخلوهم الفرن مسخن على 180 درجه من 25 الى 30 دقيقه تقريبا. Passez vos doigts dans la maïzena, puis aplatissez légèrement vos escargots. Badigeonnez du mélange œuf, lait et vinaigre blanc, puis laissez lever environ 30 minutes. Puis enfournez dans un four préchauffé à 180 degrés environ 25 à 30 minutes. من حد الشناك باقي سخون غادي ندهنوه بلا كونفيتور ديال المشمش، ونرشو عليه بيستاش اولا رقائق اللوز اللي حمرنا في المقله ونخليوهم جانبا. Dès la sortie du four, badigeonnez vos escargots de confiture d'abricot et puis parsemez de pistaches concassées ou d'amandes effilées torréfiées, puis laissez de côté. ناخدو نص العجينه اللي بقات لينا، غادي نطلقوها بالمدلك، السمك ديالها يكون شويه زايد على الاول، وغادي نقطعو مستطيل طويل، والمستطيل غادي نقطعو مستطيلات صغار. غادي ناخدو العبار بلي باتوني وغادي نشكلو الخبيزات ديالنا كيف مبين في الفيديو. Étalez l'autre partie de pâte un tout petit peu plus épaisse que la première et puis façonnez vos petits pains au chocolat. Vous les placez sur une plaque allant au four, vous badigeonnez du mélange œuf, lait et vinaigre blanc et puis vous laissez lever avant d'enfourner.
فهادو هما الاشكال ديال لا فينوازغي اللي وجدنا اونصومبل. الصراحه كيجيو رائعين لا في المنظر ولا في المذاق. ننصحكم تجربوا هاد العجينه هادي، لان هاد العجين المورق ما كياخدش شي وقت طويل ولا شي مجهود باش يوجد، دغيا كيوجد والنتيجه ناجحه 100%. كنتمنى الفيديو ديال اليوم يكون عجبكم ونكون خفيفه على قلوبكم. كنقول لكم الى الملتقى ان شاء الله مع فيديو جديد. غادي نخليكم مع بعض الصور. Et voici le résultat final de la viennoiserie qu'on a préparée ensemble. C'était l'idée du jour. J'espère que ça vous a plu. Je vous dis à très bientôt avec une nouvelle vidéo. Je vous laisse avec quelques photos.